نبی ذوالفقار ملک بلال فرید ملک ملک منور منہ صاحب سکلین سلیم ملک ولید ذوالفقار افضل شکور ملک صاحب اور پردیس کے اندر میرے محسن بانی محفل جناب ملک سلمان صاحب ملک تسلیم صاحب انہیں دوستان کی بھی یاد کیتیا ہویا میاں صاحب فرمانے قربان جاواں سرکار فرمانے گے اول حمد ثنا بالله ہوتے جو مالک ہر دا اس حدا نام جتارن والا ہوتے کسے میدان نہیں او ہر دا نام جتارن والا تا کسے میدان نہیں ہر دا حضور میاں صاحب فرمانے گے او رحمت دا در یا الہی رحمت دا در یا الہی او رحمت دا در یا الہی ہر دم بگدا تیرا دیکھ کترا بخش مینو دیکھ کترا بخش مینو او دم بندا دا میرا جے قطرا بخشے مینو جے قطرا بخشے مینو دل سے جی میرے محسن محترم سید اسنان حسین شاہ صاحب اور سید رفاق حسین شاہ میرے محسن محترم دل سے بول نمبردار راجہ افار صاحب نائک آتف صاحب آصف نوابی صاحب آل سمندر گروپ جی اور میرے محسن محترم سید حسن علی گرانی لگا سر صاحب آپ جوڑا بلے بلے حضور چلے دلدار دلا دے او بچھڑ چلے اج پیر محمد او نہیں رج کے گل لائے بچھڑ چلے اج پیر محمد تا نہیں رج کے گل لائے ملک صاحب مالے پسا متوجہ سو میں بند پیش کیتا سا کہ رحمت دا دریا الہی ہر دم وگدا تیرا جے ایک قطرہ بخشے مینوں کم بن جاندا میرا اسی اللہ نے حمدل اور صرف تسی بیان ہونے پہ تسا کسا اور پسا گلا ہی کری ایسا رہا کن رکھ سو پر مہربانی ہو سی ہے حضور میں یہاں سا فرمانے کے او رحمت دامی پا خدایا او رحمت دامی پا خدایا بوٹا یا سیو میں دریدہ
ਸਰਦਾਰ ਸਾਹਿਬ ਬੜੀ ਅੱਛੀ ਗੱਲ ਕੀਤੀ ਮੈਂ ਤਾਂ ਨਿਗਾਲ ਨਾਮ ਹੀ ਭਰਨਾ ਆ ਲੇਕਿਨ ਤੁਸੀਂ ਸ਼ਾਇਦ ਆਪਣੇ ਕੰਨਾਂ ਦੀ ਸੀਟ ਥੋੜਾ ਉੱਚਾ ਕਰ ਦੋ ਤੁਸੀਂ ਬੁਝਿਆ ਕੋਈ ਨਹੀਂ ਮੈਂ ਪੜਿਆ ਫਰਮੈਸ਼ੀ ਬੰਦ ਹੋ ਤੁਸੀਂ ਥੋੜਾ ਜਿਹਾ ਇੱਕ ਮਿੰਟ ਆਪਣੇ ਟਾਈਮ ਵਿੱਚ ਤੁਸੀਂ ਟਾਈਮ ਦੇ ਸਾਂ ਕੋਈ ਮਸਲਾ ਐਡੀ ਜਲਦੀ ਕੋਈ ਨਹੀਂ ਸਾਰੇ ਆ ਦੇਖਾਈ ਆ ਮੈਂ ਬੋਲ ਪੜਿਆ ਫਰਮੈਸ਼ੀ ਸਿਲਸਿਲੇ ਜੋ ਇਹ ਵੀ ਬੰਦੇ ਸਾਡੇ ਸੁਣਨ ਆਏ ਨੇ ਇਹ ਤਾਂ ਸਾਡੇ ਤੋਂ ਸੋਹਣੇ ਸੋਹਣੇ ਬੈਠੇ ਨੇ ਜਿਹੜੀ ਬੱਕਰੀ ਅਜੜੂ ਹਿੱਲੇ ਉਹ ਪਗਿਆੜਾ ਜੋਗੀ ਜਿਹੜੀ ਬੱਕਰੀ ਅਜੜੂ ਹਿੱਲੇ ਜਿਹੜੀ ਬੱਕਰੀ ਅਜੜੂ ਨਿਕਲੀ ਤਾਂ ਉਹ ਪਗਿਆੜਾ ਜੋਗੀ ਪੀਰ ਸਾਹਿਬ ਬੰਦ ਸੁਣਿਆ ਜਿਹੜੀ ਬੱਕਰੀ ਵੱਜੜੂ ਨਿਕਲੀ ਤਾਂ ਉਹ ਪਗਿਆੜਾ ਜੋਗੀ ਤੁਸੀਂ ਫਰਮੈਸ਼ੀ ਸਿਲਸਿਲੇ ਬੰਦ ਪੇਸ਼ ਕੀਤਾ ਸੀ ਤਾਂ ਉਹਨਾਂ ਇਹ ਗੱਲ ਨਹੀਂ ਸੀ ਆਹੀ ਕਿ ਤੁਸੀਂ ਇਹ ਬੰਦ ਪੜਿਆ ਹੈ ਜੇ ਆਮਦ ਪੜਨੀ ਹੋਈ ਹੈ ਨਾ ਤਾਂ ਫਿਰ ਆਮਦ ਨਾਲ ਆਮਦ ਪੜਨੀ ਪੈਣੀ ਇਹ ਨਹੀਂ ਕਿ ਇੱਕ ਆਮਦ ਪੜਨਾ ਮੈਂ ਦੁਆ ਮਜਾਜ ਪੜ ਲਾ ਪੈ ਤਾਂ ਜ਼ਰੂਰ ਮੀਆਂ ਸਾਹਿਬ ਫਰਮਾਣਗੇ ਉਹ ਜੇ ਵੇਖਾਂ ਮੈਂ ਆਪਣੇ ਬੱਲੇ ਓ ਬਹੁਤ ਅੱਛੀ ਗੱਲ ਕੀਤੀ